B. Please answer the question. این ربات یاری رسان است. آن را نور محمد خدایبردیев که خواننده مکتب است ساخته است. برای ساختن آن 2 ماه وقت خود را مصرف کرده است. نور محمد از جماعت دهات خستیورز ناحیه باباجان غفورov بوده با اختراعات شوق زیاد دارد. میگوید که ربات یاری رسان بجز از آموزاندن زبانهای روسی و انگلیسی اینچنین به کارهای خانه کمک میرساند. برای کودکانی که معیوبند به مکتب رفته نمیتوانند بسیار فعال است و کارهای خانه را میکند و این با زبان انگلیسی روسی گپ میزند و این رو من از متریال کارتون فنیر ساختم. مثلا کارهای خانه را میکند، میرود، میچیند و یگان اشیا را گرفته به دیگر جای برده میماند و سرود میخواند. برابر نور محمد بیش از 130 نفر خوانندگان از 7 شهر و ناحیه‌های ولایت سوخت اختراعات خود را به نمایش گذاشتند که آن در دایره فروم منطقوی جوانان انتخابمند صورت گرفت. فروم مذکور را در مرکز آموزشی بانک ملی شهر گلستان تشکیلات جمعیتی اساسیاسیون ضیائیان علمی تاجیکستان در اساس لایحه ملکه‌ها برای آینده و گزارش به حیات کاری صورت گرفت که آن در همکاری با خزینه کودکان سازمان ملل متحد عمل می‌گردد که برنامه پیشرفت یکی از شاخه‌های آن است. این برنامه آموزشی پیشرفت می باشد که آن به نوجوانان امکانیتی فراهم می آورد که تا که آنها غایه‌های خود را در عمل تطبیق کنند و چه که گفتیم تجربه نمونوی یونیسف در سطح جهانی می باشد و آن از آموزیدن ملکه‌های ضروری در اصل 21 و آماده نمودن نوجوانان برای حیات مستقلانه این کسبی توسط تطبیق لایحه‌های صاحبکاری اجتماعی می باشد. در ولایت سوخت ما با همکاری مرکز تحصیلات علاوگی ولایت همکاری میکنیم و هر یک آزمایشگاه اینوواسیونی ما در آنجا جایگیر شده است. در آزمایشگاه اینوواسیونی نوجوانان میآیند، آنها 4 روزه سمیناری پیشرفت را میگذارند و بعد از آنها کمتر باشدم مبلغ گذاری کرده میشن، سرمایه ابتدایی میگیرند و سرمایه ابتدایی با آنها امکانیت میدهد که تدبیر اختراع کرده خود را در عمل تطبیق نمایند. در فروم منطقوی جوانان 29 عدد اختراعات خوانندگان لیاقتمند 7 شهر و ناحیه‌های ولایت سوخت به نمایش گذاشته شد و آن دستگیری یافت. بعد نمایش اشتراکچیان برنامه لایحه‌های موفق خود را طریق ویدیو پروژکتورها به نمایش گذاشتند که برای مهمانان غیر چشم داشت بود. سروری کلی تشکیلات جمعیتی اساسیاسیون ضیائیان علمی تاجیکستان ابراز داشت که مقصد دستگیری ایده‌های جالب نوجوانان و با این وسیله رشد دادن جمعیت است. Я хочу сказать, что наша организация реализует очень много программ. И начиная, если вот сделать экскурс в историю, мы работаем с 1995 года. Наша миссия была вклад в снижение бедности в Республике Таджикистан. И для реализации этой миссии мы выполняли очень много программ. Мы работали с сельскими жителями, мы работали с женщинами, у нас были программы микрокредитования. Но особняком всегда были программы для молодежи, для развития молодежи. И я хочу сказать, что это одна из моих самых любимых программ. Почему? Потому что, начиная работать, мы видим уже через 2-3 месяца, мы видим результат. Мы видим горящие глаза молодых людей, мы видим, как они изменяются. Мы видим, что они становятся очень идейными. Они могут иметь возможность реализовать свои идеи. فروم منطقوی جوانان انتخابی من یک روز دوام کرده در آن اوید به رشد تکنولوژی اطلاعاتی و جوانان اقتدار و امکانیت‌های فیلیال بیزنس اینکوباتور تاجیکستان در ولایت سوخت انکشاف ساحه تکنولوژی اطلاعاتی، آموزش، تجربه آموزی، فعالیت کاری از موضوعهای مهمی بررسی گردیده بود که آن برای عملی گردانی ایده نورسان مساعدت کرد. А вот и за вашу приверженность нашему партнерству и все, что происходит. И, конечно же, нашим представителям частного сектора, партнерам, будущим, теперешним, всем партнерам, что вы не пожалели своего времени и пришли сюда посмотреть и внести вклад в развитие этой молодежи. Потому что мнение каждого из вас
для нас и для детей очень дорого. А ребятам хочу сказать, вас я хочу особенно поблагодарить за то, что вы пожелали стать участниками этой программы. Программа не просто обшивка, программа не просто Adolescent Kit, это расширенная программа инновационных лабораторий, в которых вы приходите. И это замечательно, что у вас есть такой интерес. пешсаф барномаи малакаҳои таъсири иҷтимоӣ ва соҳибкорӣ дар азмоишгоҳи инноватсионӣ мебошад. барнома ҷавононро дар пешсафӣ, дар ошкор сохтани мушкилот дар ҷомеа ва таҳия намудани хизматрасониҳо ё маҳсулот барои бартараф намудани мушкилот ҷалб менамояд. форуми минтақаи ҷавонон низ маҳз ба ин мавзӯъ бахшида шуд. гузориши мафнӯшкурова Наимҷон Аюбов барои барномаи иттилооти хабар.